ساݙے اڳواݨیں کوں کیا بیانیہ رائج کرݨا چاہیدے۔ اساݙے ایں وسیب دے لوگ، ساݙی دھرتی دے نوجوان، جیڑھا کہ ایں کہیں وی تحریک دا ہراول دستہ ہوندے، او پی ٹی I دے پچھوں، او پیپلز پارٹی دے پچھوں، او نون لیگ دے پچھوں کیوں کھڑا رہندے؟ او کیوں کہیں وی ایجھی پارٹی دے بیانیے دے پچھوں کھڑ ویندے؟ اوکوں کیوں اپݨے مسائل دا ادراک کوئی نہیں؟ کیونکہ ساݙا اڳواݨ انہیں مسائل دے اتے ڳالھ نہیں کریندا۔ اساں متعصب نہیں تھیوݨا، اساں ہک مٹھ تھیوݨے۔ اگر اساں چاہندے ہیں کہ ساکوں اے صوبہ مل ونڄے، تاں تہاکوں اے ماء آہدی کھڑی ہے، تہاکوں ہک دھی آہدی کھڑی ہے کہ ہک مٹھ تھی ونڄو ون پوائنٹ ایجنڈے دے اتے کہ اساں صوبہ حاصل کرݨے اور اے جنگ گھننی ہے۔ اساں ایں وقت حالت جنگ اچ ہیسے۔ ساݙا کہیں زبان دے نال کوئی تعصب کوئی نہیں۔ میکوں بڑی خوشی تھئی ہے اتھاں خیبر پختونخوا دے نوجوان کوں ݙیکھ کے، جئیں بڑی دو ٹوک ڳالھ کیتی ہے، اور میکوں تاں خوشی تھیوے ہا کہ اتھاں ساݙے ٻئے نوجوان وی سرائیکی وی الیندے کھڑے ہوئے نا۔ صرف اساں لوگ نہ الاؤں، صرف ساݙے بزرگ نہ الاون، نوجوانیں کوں اڳوں تے آوݨ ݙیو، انہیں دی سݨو۔ او دنیا کوں اپݨی نظر نال ݙیہدے ٻیٹھن، اساں تعصب دی عینک نال ݙیہدے ٻیٹھے ہیں۔ اساں ہرگز کہیں زبان دے واسطے متعصب کوئی نہیں سے۔ اساں پنجابی کہیں ٻولی دے دشمن کوئی نہیں سے۔ اساں سارے ٻولیں کوں، ساݙا وسیب گواہ ہے، ساݙی تاریخ گواہ ہے۔ ایں وسیب دے اندر ہریانوی وی ٻیٹھے، پنجابی وی ٻیٹھے، پختون وی ٻیٹھے، بلوچ وی ٻیٹھے۔ اے ساݙیاں محبتاں ہن، اے ساݙا خلوص ہے کہ او اتھاں آزادی نال اپݨا بزنس کریندن۔ تہاکوں ہر ݙوجھے روڈ دے اتے کوئٹہ ہوٹل وی نظر آسی، تہاکوں پختون ہوٹل وی نظر آسی، اور او اتھاں کاروبار کریندن۔ او ساݙی محبت ہے کہ اساں انہیں واسطے اپݨے بازو وا کیتن، اساں اپݨیاں ٻاہیں کھلیاں رکھین۔ اور اساں ہمیشہ چاہندے ہیں کہ ساݙے علاقے دے وچ، ساݙے خطے دے وچ اے تجارت جاری رہوے، لیکن نال ہی ساکوں ایں چیز دا شدید ݙکھ ہے کہ بلوچستان وچوں ساݙے نوجوانیں دیاں، ساݙے مزدوریں دیاں لاشاں آندن، کے پی کے وچوں ساݙے مزدوریں دیاں لاشاں آندن، اور او لاشاں تہاݙی اے دھی، تہاݙی اے بھیݨ تونسہ واسی ہووݨ دے ناطے او لاشاں خود ادھی رات کوں وصول کیتن۔ اور جب تک او تونسے دی سرحد وچ نہیں آئے کے پی کے کولوں، انہیں کوں ہک ٻئے دے اتے جیویں او ٹرک دے وچ لݙیاں ڳیاں ہن، انہیں دے اتے کفن دی وی اجازت نہیں ݙتی ڳئی کہیں کوں۔ کیا اساں علاقہ غیر دے وچ ویندے ہیں؟ جیڑھے ویلے اساں اتنیاں محبتاں ونڈیسوں اور ساکوں اے محبتاں نہ ݙتیاں ویسن، تاں اوندے اتے اساں چیخݨے، اوندے اتے اساں ضرور آواز اٹھاوݨی ہے۔ تاں اے دھرتی اڄ وی آباد ہے، سرائیکی کوں نہ مٹا سڳن اور نہ ہی مٹا سڳسن کدے۔ پرہیز کرو، تہاݙی اے دھی، تہاݙی اے بھیݨ ہر موڑ دے اتے جتھاں وی میݙی دھرتی دا کوئی ہک وی نوجوان، بزرگ، ہک دھی وی کھڑی ہوسی، انشاءاللہ میں اپݨے تن من دھن نال ایں صوبے دی جدوجہد وچ تہاݙے نال ہوساں۔ ایندے نال ہی اجازت منگساں۔ اور سرائیکستان دا نعرہ ٻہوں ضروری ہے، نعرے زندگی دی علامت ہن، اوندے وچ شرماندے کیڑھی ڳالھ کولوں ہیوے؟ تہاݙے اتے دھڑیل آ کے، دھاڑ کر کے تہاݙے اتے آ کے قبضہ کر ڳئے۔ اور تساں اوندے خلاف ہک نعرہ نہیں وے لیندے۔ نعرے لاؤ، سامراجیت دے سامݨے کھڑے تھی کے نعرے لاؤ۔ تساں انہیں حکومتیں دے خلاف کھڑے تھی کے نعرے لاؤ، سرداریں غداریں دے سامݨے کھڑو، تساں اتھوں دے گدی نشینیں دے سامݨے کھڑو، کھڑے تھی کے نعرہ لاؤ۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔